أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: ادفعوا أمواج البلاء بالدعاء. پیغمبر مکرم اسلام فیقپس کسل مولد کنتز دعای ذریعے کا بلائے امواج نا تلا تم کون کنتش تیغنا تغری جوغ دعاز بلا نا بنچتش تیغنا انسان استرون سجق چین دعاز بلا يوم ما وسند الله دي بلا كن يوم مشتغنا إنسان محافظا نصر لكس جقجين ماه مبارك رمضان رحمة الزاد دعانا درود الزام كل يا اختتامنا آخر لتهن من يمرسون الودانا يجزر بن يمرسون ماه مبارك رمضاني نشر سروي جغ دعاء بغن مستلاوت بيد اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم غشني فيه بالرحمة وارزقني فيه التوفيق والعصمة وطهر قلبي من غياهب التهم يا رحيما بعباده المؤمنين. خدایا دفرد مچنل زینوگ یرزنگا رحمت نکتوم یرزنگا دل زینوگ توفیق نام گناه کنشتیان عصمت ناسترون لکس پروزی شزده بوز خدایا دل زینوگ یرزنگی سنگ پوم تهمتی پلیدینام ٹھبکو نشتیانوگ نپاک پاکی زبسے استرون سجوگ یا رحیم بعباده المؤمنین لمؤمن بندونک دنیانا آخرت نسکیانوگ رحم بکن یشپام. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. خدایا یری عزت نحرم لنزغغد یری حبیب پیغمبرنا آل پیغمبر حق نرس نزغغد دی دعا کن چنگن بحقن مستجاب بس یا اللہ پروردگارا گا مؤمن مؤمنات چی حاجاتن گو یدنا یری ریزگوی کلق پزونن یدنا یاسیا چی حاجاتن گو خور یدنا گنگ حاجاتن گو نرواش از دبس یا اللہ پروردگارا گا مؤمن مؤمنات چی شیعی امیر المؤمنین زیر خاک اسیر سون سیدنا دنیای کنرگلیم غچك حقيد كان ذوي الحقوق علماء مراجعكون قاسوچي آتا دنیای کنرگل سننا دل زیانوک تازه مرحوم سنخان غچار تخفیت خنون خدایا یا رحمت انتونیود غریق رحمت شزده وز یا الله نعوذ بالله در عذاب چیدنا مولا امام الزمان فقبي حق نرس نزغغ ديان بنخوي كان عذاب كلنا پیغمبرنا آل پیغمبرنا ينبو محشور شزده بس يا الله پروردگار دیون غچی آخری ماه مبارک رمضان مجحجوک پام آینده سنیر اطاعت لسه تدکن ارگمون ينبو yang ماه مبارک رمضان نتوک پیمچا قسمت شزده بوز یا الله
خدایا چگونه بخشش سو سمت پام یاری دی فرد مچنل زیانا چنگ بین مبین چو یا الله خدایا باری الهگا مؤمن مؤمنات چیک مریض یدنا شخمه شفای عاجل و کامل شزدبوز یا الله مولا إمام عصر عليه السلام شق ظهور تعجيل وچنگن ما درنچن كن خادمين كن شتان قرارتم يا الله اللهم عجل لوليك الفرج والعافية والنصر واجعلنا من خير أعوانه وأنصاره برحمتك يا أرحم الراحمين.